هدى وهدى الناس من هديه وأهدى الهداة بإهدائه لدي الشمائل ند الندى يمد النداء بأندائه. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. وفاة الرسول عليه الصلاة والسلام موضوع هو عناصر بكاء الرسول عليه الصلاة والسلام على النبي كشي رتت كشي فرشاني رتم زي فرشاني رسول الله عليه وآله وسلم. عبد الله بن مسعود لي بودا خد اقرأ علي قرآن فرأ ابن مسعود هذا قرآن في التام تمرر قرآن نازلي رسول الله عليه وآله وسلم هذا تو فسندي أرزن تو قرآن فنون. عبد الله بن مسعود رضي الله عنه سورة النساء قرآن التلاوة غرير فونسيتي فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. الرسول عليه الصلاة والسلام حسبك الآن، حسبك. سعد بن مسعود نبي الله عليه وآله وسلم سوق طلطلار سوغر فاني سوغت بايزروي لا إله إلا الله. القرآن فجو إليك صدق الله العظيم خانو أستاذين دي التي أقرأت سألي حسبك إن هون. هرك حديثة صحابة رضوان الله عليهم ترى رسول الله عليه وآله وسلم رجرز تقول لي دهد الله النبي إبراهيم علي إبراهيم ري الله النبي رفو إبراهيم ري تايم ريجي رسول الله عليه وآله وسلم سقطت فاني باير صحابك هادي يا رسول الله تبكي تو هادي رسول الله عليه وآله وسلم هادي إنها رحمة. سقطت فاني زان يا رحمة سوگه خانده دي قلب فرشاني كنتو الله راضي دي اي خطا خوي دي الله ناراضو دي خطا تو دورتا كن. وإنا بفراقك يا إبراهيم لمحزونون. هرا فرشان دي هو إبراهيم دنيا نتزون مازي. رؤيا الرسول صلى الله عليه وسلم خونز زنزودي الله رسول ري قوم مز دكدو ليان سچا كشيطاني رسول الله سورة انوهرين يان حق دكديان هروه دي رسول الله عليه وآله وسلم زي هنوز زني آري قومت دكي يبياري ستنت دكي بو كشيطاني آر اي سورة الله انوهرين قيامة الدين عند الله شبارشر مستحق إنه دنيا يانت ستنده بو إبا رد وحي أي بو إبا صحابة بني بو إنه الله ردين كامل مكمل يه الله ردين كامل فانسف لي رسول الله عليه وآله وسلم لي. وفاة رسول الله عليه الصلاة والسلام الله تعالى هدى وما جعلنا لبشر من قبلك الخلد. هو محمد هنوغا إنسان رأي أبدي دنيا نمازنا راكي توم ورزالوي يترى كافر لترى هون تايزي بيني أبدا لا. الله عز وجل هنو مطور رحم قل لي يترى تايتي ترى نبيري دنيا تلو جاقوي. وإذا أراد هلكة أمة هنو مطور هلك قلت سيلي الله رد ترى نبي تايتي زيادة تايتي ترى عذاب دي ترى هلك قري. نبي عليه الصلاة والسلام أنبياء كلر ترى سوق تندو ترى جوتا نو ماني ترى عذاب دي. الله عز وجل بنده قري دنيا دي الله ركا زون يعني اختيار دي رسول الله عليه وآله وسلم هدي دي بنده الله ركا زون اختيار قجي
يا خطي أنفني أبو بكر الصديق هذا شردي قد فيدوا بزيف الجدي أنس بن مالك رضي الله عنه قد آخر نظر نظرتها إلى رسول الله صلى الله عليه وسلم الله النبي دعوة فروي إسلام كامل ي منوش القبائل और أير رسول الله عليه وآله وسلم تو كسو خطأ خم باير और يعني وفاة بدي دنيا এরিদি ফেলাই বদিয়ানত আখিরি বছর 20 দিন ইতিকাফ থেকে দুই মতমুদার সাগজে জিবরিল আলাইহিস সালাম লই কুরআনরে হজ্জাতুল ওয়াদা মাঝে ইশারা দের ইন্নী লা আদরি লাআল্লি লা আলকাকুম বা'দা আমী হাদা হয়তো ফারাই জাগায়ানো তোমার লই আর মতো দল হইনা ফারিয়ম দিলা সূরাতুন নসর ইযা জাআ নসরুল্লাহ আল ফাতহ লিবা নাজিলু লি আইয়ামুত তাশরীক রসুল্লাহ আলী আলী ওসাল্লাম 11 হিজরি মাঝি সফরের মাসত সুহাদা উহুদের কাজাই তারার নওয়াজ ফজি তারাল্লাহ দোয়া গজি হিন্দিল্লা বকির মকবরাতুল বকির এরজাই তারাল্লাহ দোয়া করে ইস্তিগফার করে যত সফরের আখিরি মাসি রসুল্লাহ আলী ওয়ালি ওসাল্লাম জানাজা গর হুয়াতি দফন গরাইতে গিয়ে দেড়ে বকিম মাঝে انتو وافسيتي رسول الله عليه وآله وسلم تو ماتا دجي ماتا قرار غازور بشيوي ماتا مازي خور بري دورغري نبي الله عليه وآله وسلم يار بعد 11 دين بيارا مشيل عائشة رضي الله عنها رهتو معوذات فري والله قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس عند الله دعاء الفري فوديتو عائشة رضي الله عنها فوديتو فوسيتو دي خارات لوي رسول الله عليه وآله وسلم رأت ليري برخطي بالله আর রসুল্লাহ আলী আলাইসাল্লাম তো গমনা লার বিয়ারাম বিষয় হয়তো দে হারিকু আলা সাবঈ কিরাবি মিন আবানি শাত্তা খো কুয়াতু ফানি আনিয়ারে মরে গাদু অং হই রসুল্লাহ আলী আলাইসাল্লাম গাদুই কেনা গম্মি কেলা গিয়ার খুতবাদের লানাতুল্লাহ আলাল ইহুদি ওয়ান নাসারা ইহুদ নাসারা আল্লাহ লানতি তারা নবিয়লর খবররে মসজিদ বানাই আর খবররে তোমারা মসজিদ ন বানাইবা ইবাদতের জায়গা ন বানাইবা ওয়াসান বুত ন বানাইবা আর আনসারের বাবতে ওসিয়ত গুজি নবিউল্লাহ আলাইহি ওয়া আলিহি ওয়াসাল্লাম আখিরি দিন ইশারান নওয়াসত বিশি বিয়ারামি মসজিদত নেলি নফরের আবু বকর আমর গরের নওয়াজ ফরাইবাল্লাহ أبو بكر الصديق رضي الله عنه نواسفري خطرا تم نواسفري أمتري نبي عليه الصلاة والسلام حياة مزيد آخر دين شمبري بارو تاريخ فجر النواسط رسول الله عليه وآله وسلم ستارة فردهاتي صحابة كل ديكيري ترى فتنة فرنواصر حالة رسول الله عليه وآله وسلم رعاش الذكر تاجد الله النبي صحة عافية تجي ترازت في الساعة تسار رسول الله عليه وآله وسلم ودت وران واصفرا فراغرا هين هوي ستارة فرداري اردي يرباد النواصلاتنا فعليه الصلاة والسلام موترطات في ألم فاني كني আদি এর মতো মাথাত ফুঁসি মুকম্মাজে ফুঁসে হদে লা ইলাহা ইল্লাল্লাহ ইন্না লিল মাউতি সাকারাত লা ইলাহা ইল্লাল্লাহ ইন্না লিল মাউতি সাকারাত এন হই মিসওয়াক করা শুরু করছি মিসওয়াক আয়েশা রাদিয়াল্লাহু আনহা মিসওয়াক করাই দে ইয়ার বাদে আল্লাহ তোমাকে দি মা আল্লাযীনা আন'আমতা আলাইহিম من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم اغفر لي وارحمني وألحقني بالرفيق الأعلى
اللهم الرفيق الأعلى انهار تمت الرفيق الأعلى انهوي رسول الله عليه وآله وسلم دنيا نتزرقوي فاطمة رضي الله عنها زتت الله النبي مصيبة فرشان حالة دكي خدي وكربا موتر شدة الحالة دكيار نبي الله عليه وآله وسلم لا كرب على أبيك بعد اليوم الجواد أرخنا فرشان نيت واربعة قد حضر من أبيك ما ليس بتارك وحدا تواربا هتو وقت الشيء زي وقت خنوز زنور إيرينو دي موت زي مصيبة عام فتي زنور لكم مصيبة هيان فاطلا نبي الله عليه وآله وسلم آخری خطا ہوئی دنیا تو گئے گئی الرفيق الأعلى خبر موتر خبر زتت مدينة موسر مدينة حالة أنس رضي الله عنه ما رأيت يوما قط أرى مدينة مزي إن الأفار إن شندر إن شانتي زتت رسول الله عليه وآله وسلم مدينة هجرت قجي زتت وفاته جيغوي إن الله أندار إن فرشان الحالة أردت إن الله أندار لا قدي مدينة زي رسول ركارا توجهه تام عتام هر حالة رسول قدام فاطمة رضي الله عنها هدي يا أبتاه أجاب ربا دعاه بافري أدرغوري دا هدي ربر دعوة ريه قبل قجب ليري يا أبتاه من جنة الفردوس مأواه رسول زوزي جنة الفردوس نولي خنو يا أبتاه إلى جبريل ننعاه دي لرت وسلي دير عمر رضي الله عنه فولد له جيوي قد زهنوزن كسما انش منافق كل رسول مجيب لها رسول نومري موسى عليه السلام زين الله ركا جيه أرى النبي الله ركا جيه دي عايز يبقوي يا حالة عندي هي أبو بكر الصديق دراشيل مدينة عالية زغاريكا شيل انتو هاير رسول الله عليه وآله وسلم چهرة مبارك ساي شو ما دي أطفي بأبي أنت وأمي لا يجمع الله عليك موتتين الله رد الزهنر موت متنو دي موزيان لكاشي لين تواريك الشيء هوي أبو بكر الصديق عمر ري بوب الله خار ما تدي ورستل تو عمر نتيار أبو بكر الصديق خطا هو شرقجي خاد من كان منكم يعبد محمدا زي محمد عبادة قلتو محمد موري يقوي زينك الله عبادة قري الله حي قيوم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل آية باء سبحان الله ترى خوين بهري آية باء نازلي دي أبو بكر فجار تاردني وهن نازلي الله انت أجي سبحان الله عمر بن الخطاب بڑا توڑی نہ بھر ٹھنگ دروگی گدی لا إله إلا الله منگل بار دین غسل کرائی رسول الله عليه وآله وسلم اور جنازہ فجدی دج زنگری ضرب التازی منگل بار دین فرای بعدی رایتوت بود باری با تاي رسول الله عليه وآله وسلم اور دفنی الله جل وعلا تعالى جزادك أمتتو آراري شفارش المستحق بانوك رسول الله عليه وآله وسلم طريقة مزين دنيانا الله طاعت قريب الله زندي قريب الله توفيق دوك اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وغرات نور بإغرائه وفي وفاء للوفا ما جف
الله دوما، رضا الله دوما.